سیکیورٹی فورسزاں 10 بگر تا 13 سپتمبر ءِ نیام ءَ کے پی کے ءَ دو جتائیں کاروائی ءَ بھارتی پراکسی فتنۃ الخوارج ءَ چہ سیادی داروکیں 35 خوارج ءَ وصل جہنم کتگ، وہدے کہ 12 جوان ہم مادر وطن ءِ سرا قربان بوتگ۔ I S P R ءِ ردا ضلع باجوڑ ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کنگ بوتگ۔ آپریشن ءَ خوارج ءِ بنجل نشانگ جوڑ کنگ بوتگاں۔ بھارتی سرپرستی ءَ سرگرم 22 خوارج ءَ جہنم وصل کنگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین ءِ دوستی باہمی احترام اور تعاون ءِ یک لازوال مثالے کہ فنکاریانی تخلیقی صلاحیت سرحدانی قید ءَ چہ آزاد بوان ءَ مردماں متحد انت۔ صوبہ سیچوان ءِ پولیٹیکل بیورو ءِ باسک ءُ وزیر پبلسٹی ڈیپارٹمنٹ لی شولی ءِ مہمان نوازی ءَ منت گپتگ۔ پٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ گیشی ءِ گمان۔ بنشون ءِ ردا 16 سپتمبر ءَ چہ پٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ 4 کلدار 79 پیسہ فی لیٹر ءَ داں گیشی ءِ گمان۔ اے بابت ءَ انڈسٹری ءِ ابتدائی ورکنگ سرجم کنگ ءُ آئی ءِ تہا پٹرول ءَ 1 کلدار 54 پیسہ، ڈیزل ءَ 4 کلدار ءُ 79 پیسہ ءُ لائٹ ڈیزل ءَ 3 کلدار 68 پیسہ فی لیٹر داں گران بوگ ءِ گمان۔ حکومت ءَ I am F ءَ چہ سیلاب متاثرین ءِ لین ءِ بل 3 ماہ ءِ واستہ مؤخر کنگ ءِ درخواست کتگ۔ I am F ءَ تعاون ءِ ڈیٹا لوٹ کتگ۔ حکومت ءَ سیلاب ءَ چہ اثرمندیں دمگانی مردمانی واستہ لین ءِ بل ریلیف لوٹتگ۔ مزن وزیر ءِ کڈنی ءِ سرا ہزانگ ءِ وزیر ءَ I am F ءَ چہ لین ءِ بحالی بل مؤخر کنگ ءِ لوٹ کتگ۔ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ وسیلگ ءَ ریلیف دئیگ ءُ فلڈ پیکج دئیگ ءِ تجاویز زیر غور انت۔ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر خان ءَ گوشتگ کہ مائنس ون فارمولا چلت نہ کن۔ پریس کانفرنس کنان ءَ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر خان ءَ گوشتگ کہ پی ٹی I بانی ءِ پارٹی ہلائینگی انت ءُ مارا یکا یک نمائندہ انت۔ بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ ہر فیصلہ بانی ءَ شور ءُ صلاح ہم کتگ ءُ دیمترا ہم کناں۔ بانی ءِ پی ٹی I Pakistan ءِ جمہوریت ءِ بقا ءِ واستہ کوشاں انت۔ آئی ءَ گوشتگ کہ سختی ملک ءَ کشپی تاوان بیت انت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف ءَ فاسٹ یونیورسٹی اسلام آباد ءِ تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءَ نودربر ءُ اساتذہ ءَ گوں ہاسیں نشست ءِ اہتمام کنگ بوتگ۔ ہاسیں نشست ءِ نیام ءَ اساتذہ ءَ گوشتگ کہ اے وڑیں معلوماتی سیشنز وقت ءِ ہاسیں ضرورت انت۔ سوشل میڈیا ءِ سرا بغیر تحقیق معلومات پوسٹ کنگ غیر ذمہ دارانہ وڑیں۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب سفیر عاصم افتخار احمد ءَ گوشتگ کہ فلسطینی عوام ءِ حق خودارادیت ءَ گون انت۔ پاکستان آئی ءِ ہمکوپگ اوشتاتگ۔ عاصم افتخار احمد ءَ گوشتگ کہ پاکستان ءَ فلسطین جیڑہ ءِ سرا دو ریاستی گیش ءُ گیوار ءِ نافذ ءِ درگت ءَ نیویارک اعلامیہ ءِ حق ءَ ووٹ داتگ۔ اے اعلامیہ انوگا نیویارک ءَ 28 بگر داں 30 جولائی 2025 ءَ برجم بوتگیں اعلیٰ سطحی بین الاقوامی کانفرنس ءِ آسر ءَ منظوری کتگ۔ پیپلز پارٹی ءَ سینیٹ ءَ قرارداد پیش کتگ۔ قرارداد ءَ ہارے نیام ءَ انسانی ہمدردی ءُ زرعی اقدامات ءِ ضروریاتاں درشان کنگ بوتگاں۔ اے موہ ءَ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ وفاقی حکومت ءِ سرا ایراد گپتگ ءُ گوشتگ کہ ماحولیاتی آفت ءِ سبب ودی بوتگیں جیڑہاں چہ رکینگ ءِ واستہ میاں استمانی کمک زورگ ءَ پرچا دیر کنگ بوہگ ءَ انت۔ آئی ءَ وتی کلوہ ایکس ءِ اکاؤنٹ ءِ سرا شنگ کتگ۔ کلوہ ءَ اے ہم گوشتگ کہ اے وڑیں آفات ءِ نیام ءَ دری کمک زورگ بوتگ۔ فیڈرل کانسٹیبلری ءِ ہیڈ کوارٹرز پشاور ءَ چہ اسلام آباد ءَ منتقل کنگ ءِ فیصلہ کتگ۔ وفاقی وزیر داخلہ ءَ فیڈرل کانسٹیبلری ہیڈ کوارٹرزانی واستہ اراضی ءِ نشاندہی ءِ کڈنی داتگ ءُ نوکیں ہیڈ کوارٹرزانی ماسٹر پلان ہم لوٹ کنگ بوتگ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءِ زیر صدارت C T A head quarters اہم دیوانے بوتگ۔ دیوان ءَ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ہم ساڑی بوتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ حالیہ ہفتگ ءِ نیام ءَ گران نہادی ءِ شرح ءَ معمولی کمی ءِ دعوی ءَ ابید شکردان ءُ ہیک ءِ نہاداں ہوار 22 اشیاء ءِ ضروری نہاداں گیشی ریکارڈ کنگ بوتگ۔ وفاقی ادارہ شماریات ءِ ردا ملک ءَ گوستگیں لہتے ہفتگانی نیام ءَ یکشل ءَ گیشی ءَ پد روکیں ہفتگاں ملک ء گران نیادی ء شرح ء معمولی کمی بوتگ۔ روکیں ہفتگاں ملک ء گران نیادی ء شرح 0.2 فیصد کمی بوتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ء گوشتگ کہ ریاست ہر سال قیمتی جان و املاک ء تاوان ء متمحل بیت نہ کن، عوام ء یکشل ہار ء تباہ کاریاں چہ رکینگ ء ہاترا موثر اقدامات و انفراسٹرکچر ء دیمروی ناگزیر انت۔ I S P R ء ردا آرمی چیف ء قصور سیکٹر و جلال پور، پیروالا ء ملتان و قائم فلڈ ریلیف کیمپس ء تر و تاب کتگ۔ آرمی چیف ء ہار ء چہ اثرمندیں دمکانی فضائی جائزہ ہم زرتگ۔ I S P R ء ردا سیکیورٹی فورسز ء بلوچستان ء ضلع مستونگ ء انٹیلیجنس معلومات ء بنیاد ء سرا یک آپریشنے کتگ۔ آپریشن ء نیام ء سیکیورٹی فورسز ء ناشرکارانی بنجل نشانگ جوڑ کتگ و ترندیں تیرگواری ء چہ چار ناشرکار جنگ بوتگ۔ ناشرکارانی قبضہ ء چہ سلاہ، گولہ بارود و تراک خیز مواد ہم برآمد بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ء چنگدو ء چین ء وزیر پبلسٹی ڈیپارٹمنٹ و پولیٹیکل بیورو ء رکن لی شو لی ء چہ گند و نند بوتگ۔ اے نیام ء دو نیمگی تعاون، سیاسی، اقتصادی و ثقافتی شوبگاں گیش دیمروی دئیگ ء سرا تفاق کنگ بوتگ۔ صدر آصف علی زرداری ء صوبہ ء سوچان ء شاندار مہمان نوازی ء سرا منت گپتگ۔ دومی گولڈن پانڈا فورم ء سوبمندی انعقاد ء سرا مبارک بات داتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ء گوشتگ کہ بیرون ملک پاکستانیانی و ایشانی اہل خانہ ء سہولت دئیگ حکومت ء اولین ترجیح۔ اسحاق ڈار ء چیر دستی ء دیوان ء اوورسیز پاکستانیانی ہاترا خصوصی پیکج ء سرا پیش رفت ء تفصیلی جائزہ زرتگ۔ جارانک ء ردا نائب مزن وزیر ء ہمگرنچی وزارت ء کڈنی داتگ کہ پیکج ء ہدایت زوت ء سرجم کنگ بہ بنت۔ پنجاب ء پد سندھ ء ہار ء جاور ودی بوتگ۔ بنشون ء ردا گڈو بیراج ء آپ ء آمد 537,000 کیوسک ء داں سر بوتگ۔ ہمے وڑا سکر بیراج ء آپ ء آمد 460,000 کیوسک ریکارڈ کنگ بوتگ، وہدے کہ کوٹری بیراج ء کسانیں درجہ ہار دریائے سندھ ء جتائیں دمکاں بشمول کوٹ مٹھن، راجن پور و چاچڑا شریف ء آپ ء سطح یکشل ء برز بوان، ہما کہ 11.4 فٹ داں سر بوتگ۔ پاکستان و بھارت ء مزن ڈیم ء آپ ء سطح خطرناک حد ء داں سر بوتگ۔ تربیلا ڈیم مکمل وڑا چکار بوتگ، وہدے کہ منگلا و بھارتی ڈیمز ہم گیش ء چہ گیش گنجائش ء سرا سر بوتگ۔ وزارت آبی وسائل ء ردا دریائے سندھ ء سرا تربیلا ڈیم ء سرجمیں وڑا چکار و ایشی ء سطح 1550 فٹ ء سر بوتگ۔